का ये जलसा मदरसा इमदादुल उलूम के निगरानी में हमारे नन्हे नन्हे बच्चे जो सामने बैठे हुए हैं, इन्हीं में से बाज़ वो बच्चे हैं जिनके सरों पर दस्तार रखी जाएगी। कितने खुशनसीब हैं वो बच्चे, कितने खुशनसीब हैं इनके वालिदैन जिन्होंने अपने बच्चे को दीनी तालीम से आरास्ता और पैरास्ता किया। अल्लाह ताला की मदद हुई, उनके सीनों में कुरान पाक उतरा और आज की इस अजीमुशान महफिल की निज़ामत मोहतरम जनाब कारी शाह फैसल साहब फरमा रहे हैं। अल्लाह ताला ने बड़ी खूबियों से नवाजा है। हमारे स्टेज पर हमारे सैयद जमील अहमद साहब तशरीफ़ फरमाए। मैं जब यहाँ पर आता हूँ तो हमेशा गुजारिश करता हूँ, दरख्वास्त करता हूँ कारी सैयद जमील साहब से कि वो तिलावत कलाम पाक फरमाएँ, लेकिन वो अलील हैं, तबीयत ख़राब है। हमने उनके लिए पूरे हिंदुस्तान में दुआएं कराई हैं। अल्लाह ताला ने शिफा अता फरमाई, इंशाअल्लाह सेहत अच्छी हो जाएगी, फिर बार बार तिलावत करेंगे वो। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या अय्युहल्लज़ीना ما قدمت لغد واتقوا الله سبحان الله إن الله خبير بما سبحان الله ما شاء الله ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون سبحان الله سبحان الله ما شاء الله يا سبحان الله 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 اللهم زد فزد إن الله خبير بما تعملون
ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم اللهم زد فزد. سبحان الله. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم سبحان الله. ما شاء الله. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. سبحان الله. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. سبحان الله. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. سبحان الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا
الله الذي لا إله إلا هو الملك السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله سبحان الله. اللهم زد وزد. الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما سبحان الله سبحان الله ما شاء الله. هو الله هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز
هو الله الخالق البارئ المصور هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. سبحان الله. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله العظيم.